ناظرين اسان هن وقت بحريا ٽائون جي مک دروازي تي موجود آهيون. ملڪ رياض پاران بحريا ٽائون جو دائرو وسيع ڪرڻ جي لاء سنڌ جي قديمي ڳوٺن تي قبضا ڪري رهيو آهي. ان سلسلي ۾ سنڌ ايڪشن ڪاميٽي پاران ڌرڻي جو اعلان ڪيو ويو، جنهن کي لبي ڪندي سنڌ جي لکين ماڻهو جواب ڏيڻ لاء گڏ ٿيا آهن. ان سلسلي ۾ هنن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هنن جو ڇا چوڻ آهي. توهان ڏسو سڄي سنڌ جو نوجوان، پوڙها، پڪا، ننڍا وڏا سڀ هٿين خالي گهران وڙاندي ڪو آهي ته خرچ ڪري ڪنهن کان ٻه ٻه رپيا چار رپيا گڏ ڪري هتي پهتا آهن، رڳو ان نيت ان جذبي سان ته وطن جي سنڌ وطن جي والار قبول ڪونهي. توهان حڪمران جا جلسا به ڏٺا هوندا، ڏٺو هوندو ته توهان ڪيڏا اربين رپيا خرچ ڪندا آهن، پر هيڏا ماڻهو هيڏا نوجوان وٽ گڏ نه ٿيندا آهن. هي شعور جيڪو آهي گڏ ٿيو آهي، يقيني طور تي هي جيڪو بحريا ٽائون آهي، ڊي ايڇ آهي، اهو اسين سمجهون ٿا سنڌ تي والار قبضو آهي، ان کي رد ڪرائي پوء ئي ساهه پٽينداسين. سر آئون اهو چوندس ته غلام قومن جي هڪڙي نشاني هوندي آهي ته انهن وٽ پنهنجي ڳالهه رکڻ جو هڪڙو ئي طريقو هوندو آهي، هڪڙو ئي رستو هوندو آهي، اهو آهي هوندو آهي ڌرتا ڌرڻا ۽ احتجاج، جيڪو اسان مسلسل ڪندا پيا اچون. اڄ هن خوشيء ۾ اڄ هن گرميء ۾ توهان يقين ڪيو ته خوشي ايتري آهي جو گرمي جو احساس نه پيو ٿئي. ۽ هڪ دفعو ٻيهر نه صرف پاڪستان اسٽيبلشمينٽ کي، نه صرف پاڪستان آرمي کي، نه صرف پيپلز پارٽي گورنمينٽ کي، پر اڄ سنڌين هتي گڏ ٿي هزارن جي تعداد ۾ سڄي دنيا کي اهو ميسيج ڏنو آهي ته جڏهن به سنڌ جي ڳالهه ايندي ته سنڌي پاڻ ۾ متحد آهن، سنڌي اڄ به متحد آهن، ڀلي انهن جا الڳ جهنڊا آهن، ڀلي انهن جا نظرياتي اختلاف آهن، پر جڏهن به سنڌ ڌرتي جي ڳالهه اچي ٿي، سنڌ جي بقا جي ڳالهه اچي ٿي ته اهي اڳ ۾ به هڪ هيا، هاڻي به هڪ آهن. ۽ اسان هي جيڪو غير قانوني قبضو نه صرف بحريا ۾ بلڪه ڊي ايڇ اي جي نالي سان، بحريا جي نالي سان ۽ ٿاڻي بولا خان ڏي اگر توهان هليا ويندؤ ته ملڪ رياض جي طرف کان جيڪا هڪڙي يلغار ٿئي ٿي، قبضا گيري ٿئي ٿي، انهن جي مخالفت ڪيون ٿا، ڪڏهن به ڪونه ڪرڻ ڏينداسين. ۽ هي اها مستاني قوم آهي جو اگر سجاڳ ٿي پئي ته توهان کي پوء ڀڄڻ جي لاء جڳهه نه ملندي. توهان جي ميڊيا جي توسل سان آئون هڪڙي ڳالهه بار بار رپيٽ ڪرڻ ٿي چاهيان پئي، منهنجي سڀني ليڊرن کي، سنڌ جي سول سوسائٽي کي، سنڌ جي پڙهيل لکيل طبقي کي اهو هٿ ٻڌي نماڻو عرض آهي ته هاڻي وقت اچي ويو آهي ته صرف ايڪشن ڪميٽي جي نالي تي نه، صرف ڪنهن هڪڙي مقصد جي خاطر نه، بلڪه هاڻي وقت اچي ويو آهي جڏهن اسان سڀني کي هميشه جي لاء هڪڙي پنڊال هيٺان بيهڻ جي ضرورت آهي. هاڻي وقت اچي ويو آهي ته هڪڙي نعري جي ضرورت آهي. هاڻي وقت اچي ويو آهي ته صرف سنڌ جي ڳالهه ڇو ڪيون، بلوچ به مظلوم آهن، سرائيڪي به مظلوم آهن ۽ اسان انڊس ويلي جا مالڪ آهيون. اسان کي نه وسارڻ گهرجي ته انڊس ويلي 100 سال کان مختلف دور ۾ ڪڏهن مغلن جي، ڪڏهن پنجابين جي، ڪڏهن انگريزن جي غلام رهي آهي، پر آزاد به رهيا آهيون. سو هڪ دفعو ٻيهر اسان کي پنهنجي اصلي سڃاڻپ، اسان کي پنهنجي انڊس ويلي واري سڃاڻپ جي ضرورت آهي ۽ انڊس جي نالي سان سڀني مظلوم قومن سان گڏ بيهي هڪڙو نئون محاذ جوڙڻ جي ضرورت آهي. مهرباني. مهرباني. جيئي سنڌ جيئي قائد امير ڀنڀرو. اڄ جيڪو هي بحريا ٽائون جي اڳيان ڌرڻو لڳو آ، آئون سلام ٿو ڪيان سنڌ جي ان غيرتمند پٽن کي جيڪي سنڌ جي ڪنڊ ڪڙڇ کان ننڍن وڏن شهرن کان هتي ڪهي آيا آهن ۽ سنڌ دشمن ملڪ رياض کي ٻڌائڻ جي لاء هتي پهتا آهن ته هي سنڌ ڪنهن جي پيء جي جاگير ناهي، هي سنڌ سنڌين جو تاريخي وطن آهي، اسان پنهنجي وطن تي ڪنهن به ملڪ دشمن يا ڪنهن به ڌارئين کي برداشت نه ڪنداسين، بحريا ٽائون سنڌ دشمن منصوبو آهي، ڊي ايڇ اي سنڌ دشمن منصوبو آهي، ان سان گڏوگڏ سنڌ جي دل ڪراچيء ۾ ڪو به ڪو به سنڌ دشمن منصوبو اسان ان خلاف جيئن اڄ بحريا ٽائون جي اڳيان گڏ ٿيا آهيون ائين ئي انهن جي سامهون اچي ۽ انهن کي ثابت ڪري ڏيکارينداسين ته سنڌي ماڻهو صرف چاهين ٿا ته سنڌ ۾ رهندي هڪڙي قوم سنڌي قوم سنڌي قوم هي سنڌ اسان جي آ هيء سنڌ ٽوپي اجرڪ وارن جي آ هي ملڪ رياض جي بدمعاشي آ ڌرتي ڌڻين کي ڏنڊي جي زور تي پنهنجي دهشتگردي ڏيکاريندي انتظاميا پوليس کي استعمال ڪري سنڌي ماڻهن کان پنهنجا ڳوٺ خالي ڪرايا ٿا وڃن، سنڌي ماڻهن جي گهرن تي قبضا ڪيا ٿا وڃن، جنهن کي ڪو به غيرتمند سنڌي قبول نه ڪندو. هن ڌرتيء جو هڪڙو به هڪڙو به غيرتمند پٽ زنده آهي ته ڪڏهن به اها سنڌ دشمني قبول نه ڪندو. سنڌ ڌرتيء ڏي، سنڌي قوم ڏي ميري اک سان ڏسڻ وارن جون اکيون ڪڍي ڇڏيندو. ٿيا آهن ته اسان کي ڪنهن به صورت ۾ قبضي وارا منصوبا قبول نه آهن ته اسان جا ڳوٺ شهر ڊاهي گهر، اسان جو تاريخي ماڳ، اسان جا ٻيلا، اسان جي ماحولياتي تباهي جو منصوبو کڻي اچو، اسان کي قبول ڪونهي. اسان آيا آهيون ته ڊي ايڇ اي قبول ڪونهي، لکين ايڪڙن تي توهان جي ميگا منصوبا قبول نه آهن. سنڌ جا ماڻهو ترقي چاهين ٿا، سنڌ واسين لاء، سنڌ جي غريب ماڻهن لاء. هي غريب ماڻهن جو منصوبو ناهي ته ڪو مسڪين رهواسين کي گهر آ، اسان کي هي گهر بربادي جي صورت ۾ اسان کي تباهه ڪندا، هي منصوبا قبول ناهن. ته اها مزاحمت ايم آر ڊي جي تحريڪ هئي، جيڪا ڪالاباغ ڊيم جي تحريڪ هئي، اڄ هيئن به جيڪو آهي اڄ ڏسون پيا ته بحريا ٽائون جي خلاف جيڪو هزارين ماڻهو گڏ ٿيا آهن، اها هڪ پراميد ڳالهه آهي ۽ افسوس ۽ شرمندگي جي ڳالهه آهي ته ملڪ رياض جيڪا هتان جا قديمي ڳوٺاڻا آهن، جيڪا هتان جا جنهن ۾ گبول ۽ خاصخيلي ڳوٺ شامل آهن، انهن تي تشدد ڪيو ويو، انهن تي ظلم ڪيو ويو، ٻارن تي، عورتن تي، معصوم ۽ اتان جي نوجوانن تي سڌا فائرنگ ڪيا ويا، هيوي مشينري استعمال ڪئي وئي ۽ افسوس جي ڳالهه آهي ته پيپلز پارٽي سنڌ حڪومت ان جي ساٿاري رهي. ٿيڻ ته ائين گهرجي ها ته هو عام ماڻهن سان بيهي ها پر هو ملڪ رياض سان بيٺي ۽ اڄ به توهان ڏٺو ته سڄي سنڌ ۾ جيڪي هيء فورس لٿل آهي، جيڪا پوليس سنڌ پوليس لٿل آهي، قافلن کي جيڪا روڪي پئي، انهن کي ڊسٽرب ڪري ڪري پئي، انهن کي تنگ ڪري پئي ته ان مان سڌي سئين ڳالهه ظاهر ٿئي ٿي ته هي جيڪو بحريا ٽائون جو منصوبو آهي ان ۾ زرداريا مافيا ٽولو ملڪ رياض سان بلڪل گڏ آهي ۽ اڄ جيڪي هيء مزاحمت آهي اها مزاحمت ٿيندي رهي ته اسان سمجهون ٿا ته جيڪي هي سازشون آهن جيڪا سنڌين ماڻهن کي اقليت ۾ تبديل ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي انهن کي اسان سڀ ملي ڪري ئي ناڪام بڻائي سگهون ٿا. مهرباني. مان سمجهان ٿو ته هيء سنڌ تي والار آهي، صرف بحريا نه پر D H A, Zulfiqarabad, seven wonder city ۽ ان کان علاوه ڪمانڊر سٽي آهي، اي ايس ايف سٽي آهي، ان کان علاوه ٻولاڙي کان وٺي نوري آباد تائين 1,20,000 ايڪڙن تي جيڪا ڇانوڻي ٺاهي پئي وڃي، هي پورو انڊسٽريل زون جيڪو آهي ڌوٻي جي انڊسٽريل زون آهي، ونڊ انرجي پاور پلانٽ آهي، ويندي ٿر ٿر ڪول رٿا جيڪا آهي اها ان سميت هي مان سمجهان ٿو ته هڪڙي خطرناڪ سازش آهي سنڌ ۾ هڪ نئين رياست نئون صوبو ٺاهڻ جي ۽ خاص طور تي سنڌين کي اقليت ۾ تبديل ڪرڻ جي. سو سنڌ جو لکن جي تعداد ۾ هي جيڪو مجموعو آهي اڄ ان لاء گڏ ٿيو آهي ته سنڌ متحد آهي ۽ سنڌ ڪنهن به صورت ۾ ترقي جي نالي ۾ جيڪي هي سنڌ تي والار ڪئي پئي وڃي، سنڌ جي ڳوٺن کي ڊاهيو پيو وڃي، سنڌ جي ڌرتي ڌڻين کي لڏايو پيو وڃي ۽ انهن کي معنيٰ ڌمڪيون ڏئي انهن کي ماري انهن جي مٿان حملا ڪري انهن جي ڌرتيون ڦٻايون پيون وڃن، اسان ڪنهن به صورت ۾ اهو برداشت نه ڪنداسين. بحريا ٽائون جي خلاف جيڪو سپريم ڪورٽ جو 2018 ۾ پهريون جيڪو فيصلو ٿيو هو جنهن ۾ مڪمل طور تي هن کي رد ڪيو ويو هو، اسان ڊمانڊ ٿا ڪيون ته ان فيصلي کي بحال ڪري مڪمل طور تي بحريا ٽائون سميت ڊي ايڇ اي ۽ ٻين رٿائن کي رد ڪيو وڃي، ڇو ته اسان سمجهون ٿا ته هي سنڌ جي مستقبل، سنڌ جي مستقل نوجوان جيڪو مستقبل ۾ ايندو ان جي ملڪيت آ، هي ڌرتي جي ملڪيت آ، ڪنهن به ريت اسان هن کي قبضي ڪرڻ نه ڏينداسين ۽ هڪڙي خطرناڪ سازش آهي، ان خطرناڪ سازش لاء اسان کي مڙي مٺ ٿيڻو پوندو. هي جيڪي به رٿائون ٺهيل آهن انهن جي پٺيان اسٽيبلشمينٽ جو سڌو سنئون هٿ آهي، عالمي قوتن جي ذريعي هي شهرڪاري جا منصوبا ٺاهي جتي لکن جي تعداد ۾ ڪروڙن جي تعداد ۾ ڌارين کي آباد ڪري سنڌين کي هميشه لاء اقليت ۾ تبديل ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. ان ڪري اسان سمجهون ٿا ته ڌرتي ڌڻي جيڪا هيء مستقل بنيادن تي جيڪا جدوجهد شروع ڪئي آهي، ڪالا باغ ڊيم جي فيصلي کي جيئن واپس ورتو ويو، جيئن سنڌ جي ٻٽي مڪاني نظام جي خلاف جدوجهد واپس ڪيو ويو ۽ ٻيٽن جي خلاف جيڪا جدوجهد هلي ان تي واپس ڪيو ويو، اهڙي ئي هيء جدوجهد آهي. اسان کي اميدون آهن ته Sindh action committee, Sindh indigenous rights alliance جي طرفان جيڪا هي جدوجهد هلي پئي اها مستقل بنيادن تي هوندي ۽ سموريون رٿائون رد ڪري ڌرتي ڌڻين سان انصاف ٿيندو، نه ته ڌرتي ڌڻي پنهنجو پاڻ ملهائيندا. سنڌ مس ڪو وڃي ڪري سنڌ جاڳيو آ، سنڌي جاڳيا آهن، سنڌ ۾ هر طرف بدامني ڦهليل آهي ۽ ٻي طرف جيڪي ڪوستان ۾ جيڪي قبضا ڪيا ويا آهن، اسان هر حال ۾ ڪوستان ۾ جيڪي مسڪين ماڻهن جي جيڪي اباڻيون ملڪيتون کسي ملڪ رياض جهڙا ظالم ماڻهو هنن تي مسلط ڪيا ويا آهن، اسان هنن کي ڪنڊم ٿا ڪيون، پاڪستان مسلم ليگ نون ڪنڊم ٿي ڪري ۽ سڀ جيترا به سنڌي ڪامريڊ سمورن کان اسان اپيل ڪنداسين ته هي ڌرڻو جيڪي آهي هتي ختم نه ٿيڻ کپي، هن ڌرڻي جي هڪ باقاعده سان هڪ تنظيم جوڙي وڃي جيڪي پنهنجي سنڌ ڌرتي جي انگ ۽ ننگ جي دفاع ڪن. اڄ سنڌ جي اندر هر طرف بدامني ڦهليل آهي، ڪٿي نياڻين کي اغوا ڪري هنن کي حوس جو نشانو نشانو بڻايو وڃي پيو ته ڪٿي ٻيٽن تي قبضا، ڪٿي ڪارونجهر تي قبضا ته ڪٿي ڪوستان ۾ مسڪين ماڻهن جو اباڻيون ملڪيتون کسي هنن کي بي گهر ڪيو وڃي پيو. اهڙي اسان هن معاملي کي نٿا مڃون. اسان رياض ملڪ جي ڪو به فيصلي کي نٿا مڃون، هن کي ڪنڊم ٿا ڪيون. ماڻهن جو اجتماع آهي بغير ڪنهن تضاد، بغير ڪنهن نظرياتي فرق جي جيڪي ماڻهو هتي گڏ ٿيا آهن، هنن جو صرف هڪڙو ئي مقصد آهي ته اسان کي ڌاري ولهار جيڪا آهي بحريا ٽائون جي نالي ۾، ڪمانڊر سٽي جي نالي ۾، ذوالفقار آباد جي نالي ۾، ڊي ايڇ جي نالي ۾، فوجي ڇانوڻين جي نالي ۾، اها نامنظور آهي. هي ڪنهن به ڪنهن وڏيري جو جلسو ناهي جو ڪو هاري ڪڍي ڪڍي کڻي آيو هجي، ڪنهن پيپلز پارٽي حڪمران ڌر جو جلسو ناهي جيڪي جن کي ڪو نوڪرين ۽ گهٽين گلن جو آسرو هجي. هي سڀ ماڻهو پنهنجي ڌرتي جي دفاع لاء هتي گڏ ٿيا آهن ۽ اهو اهو ثابت ڪرڻ لاء ته اسان سنڌ جو هڪ انچ به اسان ڌاري آبادگاري کي هاڻي نه ڏينداسين. اسان مظلومن جيڪي ستايل دنيا جي ماڻهن کي پنهنجون زمينون ڏنيون، انهن کي welcome ڪيوسين، انهن کي گلي سان لڳايوسين، پر هاڻي ڪافي ٿيو. هاڻي اسان پنهنجي ڌرتي جي هڪ چپٽي به ڪنهن کي ڏيڻ لاء تيار نه آهيون. سنڌ ايڪشن ڪميٽي جي سڏ تي سڄي سنڌ سراپا احتجاج آهي. دنيا کي ٻڌائڻ چاهي ٿي ته سنڌ جي سرزمين تي مقامي ماڻهن کي پري ڪري هتان جي ماڻهن کي لڏايو ٿو وڃي ۽ هتي ٻاهريان ڌاريا جيڪي آهن انهن کي آباد ڪري اسان سنڌ جي ڌرتي جيڪا آهي سنڌين جي هيٺان آهستي آهستي کتڻ کسڻ جي اها جيڪا آهي ناپاڪ اها سازش ٿي رهي آهي، ان کي ناڪام بڻائڻ جي لاء هيء پرامن جدوجهد جيڪا آهي اها انڌن ٻوڙن گونگن ادارن ۾ ۽ ائين سمجهو ته اسيمبلين ۾ ويٺل حڪمرانن جي منهن تي جيڪا آهي اها چماٽ آهي ته سنڌ جو مقامي ماڻهو سجاڳ ٿي چڪو آهي. اوهان جا جيڪي ناپاڪ ارادا آهن، اوهان جيڪي ناجائزيون ۽ ناانصافيون ڪيون آهن، انهن کي ڏسي ڪري سنڌ جو عوام اهو روڊن تي نڪري آيو آهي، پنهنجا حق وٺڻ جي لاء ٻاهر آيو آهي. اهو حق تلفي ڪڏهن به برداشت نه ڪندو. سنڌ جو ماڻهو پنهنجي ڌرتي تي قابض جيڪي ماڻهو آهن انهن جي ارادن کي ناڪام بڻائيندو ۽ انهن کي ڪڏهن به هتي ڪنهن به صورت ۾ برداشت نه ڪندو ته اهي هتي اچي ڪري وڏا منصوبا جيڪي آهن اهي ٺاهين. اسان سنڌي ماڻهن کي اذيت واري زندگي جيڪا آهي غلاميء واري گذارڻ گهرجي. ان جي ڪري اسان هنن سڀني کي اڄ رد ٿا ڪيون. اسان ناڪام منصوبا جيڪي آهن انهن کي ڪڏهن به قبول نه ڪنداسين. اهي ڪڏهن به قابل قبول ناهن. آهي سڄي سنڌ هن وقت تڙپي رهي آهي. جيڪي ماڻهو پنهنجي ڳوٺن مان ڪراچي پنهنجي شهر اچن ٿا ڪا اميد کڻي، انهن کي اتان بي اميد ٿي موٽايو ٿو وڃي. سڀني ماڻهن کي چونداسين ته سڀ گڏ ٿي ڪري پنهنجي ڌرتيء جي مالڪي ڪن. ڏسو سوال سوال اهو آ ته سوچيل سمجهيل سازش آ. اسلام آباد وارن کي سنڌ ۾ جيڪو جي ايس اين جو نعرو لڳي ٿو اهو نٿو وڻي، تڪليف ٿو ڏي ۽ انهن کي ابا سنڌ جا وسيلا، سنڌ جي مالڪي، سنڌ جي خود مختياري، سنڌ جي آزادي، اهي ڳالهيون انهن کي پريشان ڪن ٿيون. هو چون ٿا ته هاڻي سنڌين کي گوليون هڻي ته ختم ٿيڻ کان رهيا، 6 ڪروڙ انسانن ڪيئن ختم ٿيندا؟ هاڻي انهن کي ائين ختم ڪيو ته ڌاريان آباد ڪيو، ڌاريان آباد ڪيو، سنڌي اقليت ۾ ٿي وڃن، پوء سنڌ جي وزيرت اعليٰ تي ڪو ڌاريون اچي ويهي رهي. هي جيڪي بحريا اسڪيم، ذوالفقار آباد، هي سڀ ڪمانڊر سٽي، اهي سڀ ان سلسلي جو ڪڙي آهن ۽ بروڪر طور مسٽر آصف علي زرداري جيڪو آهي اهو ديسي دلال طور انهن جي خدمت سر انجام ڏئي پيو. بلاول ڀٽو ان جي خدمت ڪري پيو. اڄ اسين لکين ماڻهو ڏسو ٿا جهنڊا، رنگي رنگي جهنڊا آهن، رنگي رنگي سوچون آهن، خيال آهن، عورتين آهن، مرد آهن، مسلمان آهن، هندو آهن، سڀ آهن، بلا تفريق رنگ، مذهب، نسل، پارٽين جي اسان سنڌ جا پٽ بنجي آيا آهيون، پيغام کڻي آيا آهيون ته سنڌ مان آهي، اسان سنڌ تي قبضو نه ٿيڻ ڏينداسين، سنڌ جو تينوال ٿيڻ نه ڏينداسين. ان ڪري اهي رياض ملڪ پنهنجا ٽپڙ کڻ، ڀڄ لاهور. زرداري بلاول کي ٻڌائڻ چاهيون ٿا ته تون سنڌ کي تينوال ڪرڻ ڇڏي ڏي نه ته سڀاڻي توکي ڪالر کان پڪڙي انشاء الله روانو ڪنداسين. Thank you. هي وفاقي ولار ناهي، هي صوبائي حڪومت جي ولار آهي. صوبائي صوبائي وفاقي ٻين کان ٻين جاين تي پيا ڪن پر هن جاء تي هن ۾ ملڪ رياض آ مسٽر زرداري آ ۽ صوبائي سنڌ حڪومت جي سنڌ حڪومت آ ان ۾ شامل. هن ۾ وفاقي حڪومت جو ڪو به ڏوهه ڪونهي هن ۾ شامل آهي ان ڪري اهو ذهن نه چينج ڪرڻ گهرجي ته هي صوبائي حڪومت جو ڪردار آهي جنهن هنن کي ناجائز طور تي زمينون ڏئي ڇڏيون. اسان هتي احتجاج ڪريون پيا انشاء الله ان کان پوء اڳيان به اينداسون انشاء الله ان جو اعلان ڪنداسون.